ئامېرىكىنىڭ ئاق سارايىنىڭ ئالدىدا، بۇ يەردە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، ئامېرىكا ئۇيغۇر جەمئىيىتىنىڭ رەھبەرلىرى، قۇرۇلتاينىڭ ۋەكىللىرى بۇ يەردە ئاق ساراينىڭ ئالدىدا نامايىش قىلىۋاتىمىز. ھازىر كاپىتال خىلنىڭ ئالدىدا نامايىشىمىز بولغان، كوممۇنىزم قۇربانلىرىنى ھىمايە قىلىش ۋەقپىنىڭكى ئورۇنلاشتۇرۇشى بىلەن مۇستەملىكە ئاستىدىكى خەلقلەرنىڭ ئەركىنلىكى ۋە ھۆرلۈكى دېگەن بۇ يەردە كونگرېس بىناسىنىڭ ئالدىدا نامايىش بولدى. 3 سائەت. بۇ يەردىكى نامايىشنى تۈگىتىپ، ھازىر بۇ بىز ئاق ساراينىڭ ئالدىغا كەلدۇق. بۇ يەردە بۇ نامايىشنى قىلىۋاتىمىز. بۇ يەردە ئۆتكەن كەچكەنلەرگە ۋەزىيەتلىرىمىزنى ئاڭلىتىۋاتىمىز. بۇ يەردە بىر قانچە كۈننىڭ ئالدىدا ياشلار نامايىش قىلىۋاتقان. ھەرھالدا ئۇلار يوق بۈگۈن. بىز ئەمدى بۇ يەردە يەنە بىر قانچە سائەت تۇرۇپ، نامايىشلىرىمىزنى قىلىپ، مىللەتكە دەردلىرىمىزنى ئاڭلىتىپ، شەرقىي تۈركىستاندىكى مانا 1 مىليوندىن ئارتۇق ئىنساننىڭ كامپلاردا يېتىۋاتقان ۋەزىيەتلىرى ھەققىدە كىشىلەرگە مەلۇمات بېرىۋاتىمىز. شۇ، دېمەك، ئامېرىكىدا بۈگۈن ھەم كاپىتال خىلنىڭ ئالدىدا، كونگرېس ھەم ئاق ساراينىڭ ئالدىدا بۈگۈن بىر كۈن نامايىش قىلدۇق. Okay. Now on the left-hand side over here, ئۆمەر قانات ئەپەندى. You have the East Wing. So this is the host. ئۆمەر قانات بۈگۈنكى پروگرامما توغرۇلۇق. بۈگۈن شۇ ئىككى يەردە ھەم كاپىتال ھىل ئالدىدا، كونگرېس ئالدىدا ھەم ئاق ساراي ئالدىدا پائالىيەت قىلدۇق. بىرىنچى، كونگرېس ئالدىدىكى پائالىيەتنى بۇ كوممۇنىزم قۇربانلىرى جەمئىيىتى تەرىپىدىن ئۇيۇشتۇرۇلغان. شۇنىڭغا دولقۇنمۇ كوممۇنىزم قۇربانلىرى تەشكىلاتىنىڭكى ھېلىقى ئاساسلىق مېھمانلىرىنىڭ بىرى سۈپىتىدە شۇ تەكلىپ قىلىنغانىكەن بۇ نېمىگە، مۇشۇ بۈگۈنكى پائالىيەتكە. بۈگۈنكى پائالىيەت ناھايىتى ياخشى ئۆتتى، كاپىتال ھىل ئالدىدىكى پائالىيەت. چۈنكى ئۇ يەرگە نەچچىلىگەن كونگرېسمېنلەر، سېناتورلار كېلىپ سۆزلىدى. سۆزلىرىدە بىزنىڭكى داۋانى، مۇشۇ قىلىۋاتقان، ئېزىلىۋاتقان مىللەتلەرنىڭكى داۋاسىنى ھەر قانداق قىلىپ ئامېرىكىنىڭكى قوللايدىغانلىقىنى ۋە بۇلارغا ھەر قاچان دەستەك بولىدىغانلىقىنى ئوچۇق ئىپادىلىدى. بىز ئۇلارنىڭ سۆزلىرىدىن ناھايىتى ئۈمىدلەندۇق. خۇدايىم بۇيرۇسا، بۇ پائالىيەتلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. ئۇلار بىلەن ياخشى كۆرۈشتۇق. ئۆزىمىزنىڭكى قىسقا بولسىمۇ ۋەزىيىتىمىزنى ئۇقتۇردۇق. 1 مىليون ئوشۇق ئۇيغۇرنىڭكى ھازىر مۇشۇ جازا لاگېرلىرىدا يېتىۋاتقانلىقىنى، خىتاي ھۆكۈمىتىنىڭكى ئۇيغۇر خەلقىنى يوق قىلىش ئۈچۈن، پۈتۈنلەي بىر مىللەت سۈپىتىدە يوق قىلىۋېتىش ئۈچۈن قولىدىن كەلگەن پۈتۈن رەزىللىكلەرنى قىلىۋاتقانلىقىنى بىلدۈردۇق. ئۇلارمۇ بۇ مەسىلىنى دىققەتكە ئالىدىغانلىقىنى ئىپادىلىدى. كونگرېسمېنلار بولسۇن، سېناتورلار بولسۇن. ئۇنىڭ سىرتىدا يەنە بۈگۈن يەنە بىر پائالىيەت بولدى كونگرېستا. ئۇمۇ شۇ خىتايدىكى دىنىي ئەركىنلىك مەسىلىسىدىكى پائالىيەتتى. بۇنىڭدا بىزنىڭ دوستىمىز نۇرى تۈركەل ئۇيغۇرلار ھەققىدە، ئۇيغۇرلارنىڭ ھازىرقى ۋەزىيىتى ھەققىدە مەلۇمات بەردى. ئۇ يەردىمۇ نۇرغۇن باشقا دۆلەتلەردىن ھەتتا كەلگەن مېھمانلار قاتناشتى، سىياسەتچىلەر قاتناشتى، كونگرېستىكى ستاف مەمبەرلىرى قاتناشتى. ناھايىتى ياخشى بىر نەتىجىلىك، ئۈنۈملۈك بىر يىغىن بولدى ئۇمۇ. ئۇ يەردە نۇرغۇن ئىنسانلار بىلەنمۇ تونۇشتۇق، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن كەلگەن. ئانىڭدىن كېيىن ئۇ كونگرېستىن بىز دۆلەت مەجلىسىنىڭ ئالدىدىن بۇ ئاقسارايغا كەلدۇق. ئاقساراينىڭ ئالدىدا بايام دولقۇن دېگەندەك، بۇ يەردە بىر قانچە كۈن نامايىش ئۆتكۈزۈلۈۋاتاتتى. ھازىر كەلسەك بۇ ياشلارمۇ يوق. بىز بۇ يەردە بىر قانچە سائەت تۇرۇپ، بۇ نامايىشىمىزنى داۋاملاشتۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن كېتىمىز. رەھمەت. دولقۇننىڭ كېلىشى، دولقۇننى تەكلىپ قىلىشى ئامېرىكىنىڭكى يەنە بىر قېتىم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بولسا خەلقئارادا تونۇلغان، ئامېرىكا ھۆكۈمىتى تونۇغان بىر ئۇيغۇر خەلقىگە ۋەكىل بولالايدىغان تەشكىلات. ھەم شۇنىڭغا بۇدا دولقۇن ئىسانىڭكى مەخسۇس سەنئىتى بولسۇن، ئۇنىڭكى ئالدىدىكى، پارلامېنتنىڭ ئالدىدىكى شۇ پائالىيەتتە سۆز قىلىشى، ئۇنىڭغا قاتناشقانلارنىڭ ئىچىدە بۇلتۇر 2018، نېمە، 16دىكى پىرېزىدېنتلىك ئامېرىكىنىڭ، شۇنىڭغا سايلامغا چۈشكەن تەد كرۇز سېناتورى بار. بۇلار بىلەن بىر سەپتە تۇرۇپ، بۇ ئۇيغۇرنىڭكى ئاۋازىنى ئاڭلاتتى، ئۇيغۇرنىڭكى مۇستەقىللىق ئىرادىسىنى بىلدۈردى. بۇ دېمەكلىك، بىز بۇنداق نامايىشلارنى داۋاملاشتۇرىمىز، پائالىيەتلەرنى داۋاملاشتۇرۇۋاتىمىز. بۇرۇندىن قىلىۋاتىمىز، بۇندىن كېيىنمۇ قىلىمىز. ھەر سائەت، ھەر مىنۇت، ھەر ۋاقىتلاردا بىز بۇنىڭغا شاھىت ھەم بۇنىڭكى بىر قىسمى، ھەم بۇ كۈرەشنى داۋاملاشتۇرىمىز تا ئاخىرقى تىنىقىمىزغىچە ياكى ۋەتەننىڭ ئازاد بولغۇچە. بۇنىڭدا ھېچقايسىمىزنىڭكى ئىرادىسىدە ئىككىلىنىش يوق، ئويلىنىش يوق. چۈنكى بۇ ھەر بىر ئۇيغۇر پەرزەنتىنىڭكى، ھەر بىر ئۇيغۇر ۋىجدان ئىگىسىنىڭكى ئىمانىي مەجبۇرىيىتى ھەم ئىنسانىي مەجبۇرىيىتى. شۇنىڭغا بۇ يەردە ھەممىمىزنىڭكى مۇشۇنداق نامايىشلارنى داۋاملىق ئېلىپ بېرىشى ناھايىتى مۇھىم دەيمەن. بىز ئامېرىكا ئۇيغۇر بىرلەشمىسى ھەر قانداق ۋاقتىدا ھەر قانداق نامايىشنى قوللايمىز. بۇ نامايىشلارنىڭ ھەممىسى شۇ ۋەتەن ئۈچۈن، مىللەت ئۈچۈن. ئەمما باشقىلارغا ھۇجۇم قىلىش ياكى باشقا ئۇسۇللار بىلەن ئېلىپ بېرىش، مېنىڭچە، بۇ توغرا بولمايدۇ. رەھمەت. As I said, you talk about genocide and mass murder and just that stuff. That's a good answer. Andrew. Question?